Imam Jalaluddin Suyuti Alish Kitab Al Khazaj Al Kubra Ajman Lekhan Daban Qobi Bani Israel Asmal Mood Shaksa Ami Chahat Azwari Askar Muzna Parmani Yehai Chuna Parman Ozmun Khadai Sun Hathwari Ghoz Khadai Sun Na Parmani Karan Magar Aak Do Banyo Hathwari Chukuzro Mudem Kor Intikam Yehel Duryo Mandra Umur Harmawar Ahmad Tuj Musa Alayhi Salaam Andil Hukum Kosul dimana dapatna? Tapi telinga tapi lagi ni arahkan. Napa kasihan lagi un? Never lagi un? Kaya yang hadas beri askar mun padais. Agnacun padais hukum sah baca orang mun ke? Ia lagi un never. Agar Subhanallah, ini baca untuk Malaysia kan kau bini Israel. Allah majalaluddin sayyidi mufassir Quran lekar. Dapat ye never lagu. سلام مبلغ من کریم دو بنا سے موسیٰ پیغمبر علیہ السلام درسا تھوڑ وجہ دو بنا کیا دو بنا سکر کم یہ شکل ہوڑ لگا انہوں ساتھ نہ ہوا بس تبیز دیو گسل تبیز ولیو کفن اور بے کر اعلان یس یس تبیز جنال بڑی دس بین مغفرہ سبحان اللہ خدای سن نافرمانی کارن وہ کنیس کالس آلہ حکم یہ نور واپس محان اللہ کہ آپ نیوز بسل کافر والیوز بے پڑھوز یہ واقعی اندکارن مگر یہ جسمت دھوک ایمان دھوک بے کریو ایمان بے کریو یوس امیس جناد پڑھ دس برہن سبحان اللہ آج من انسانیوں برہن مگر میانی جوان میانی بزرگی یہ تھا سچ روز یہ پنیس مشنس مگر زشن خور آج پنیس مشنس پر روز ساگت کلم یس مشن حیث آوی محمد رسول اللہ یس مشن آوی حیث حضرت بانی اے مسلمانی سیدنا امیری کبیر بی سید علی حمدانی رحمت اللہ آج سے اللہ تعالیٰ اوڑائی ورن میانیو بندو چھاکا مابی فرح سارن گو تھویو یا آج سے موسیٰ علیہ السلام اس وقت دفن امیز دیو گسل کفر بے پڑھوز جنال بے کریو اعلان یوسی امیز جنال پر تس برہان اللہ اکبر کبیرہ یلی حکم میلو موسیٰ علیہ السلام انہو شکل واپس گسل دیانو ان جنازہ پڑھ اوڑائی لوگ جوگ در جوگ موسیٰ علیہ السلام سب جو خاموش ایم پتا دل دفناو کرنے پڑ باقی مایت آستائیں دفنن گسنی تی پڑھاو کرنے ایم پتا موسیٰ علیہ السلام تمر بار اللہ خدا ایم یون اکنام ایم کیا کاما کر مان اللہ یہ میں حد از وریس جائے نا فرمانی کر پروردگارا یہ میں کیا گوجود عملہ یہ میں عمل سے جنر گنہان بنو مغفرات اور ونن پروردگار دبن یا جس صاحب ایم ہاوش نام محمد دج نام محمد الجدن بوس سبحان اللہ پوچھن کیا نائم محمد اے حدث بریشن نا فرمانی کرمز رب دبن موسیٰ علیہ السلام یہاں اس پکر نام محمد وچن پکر اے جدر بوس یتلن تھود یتوون پلد مقامس دبن شای جای شن پکر کے جای جای شبلن اللہ تعالیٰ جل دبن اے موسیٰ علیہ السلام میں آئے امسن سمون کرن نبی سنیز نامس پسن میں مجھن حت وریق بنا میں گرمس بنا مار میں دن سے بھی سمجھ کائی بارکات نائم محمد نامی یہ وہ نامی محمد اس تحصیل یہ تشریف فرما آج محمد رسول صلی اللہ علیہ وسلم سبحان اللہ